एक्ट पे, तो ये जो आर्मी के जो एक्ट था, ये जो 70 साल से इसका कोई कानून नहीं बना था, ये जो आर्मी तो है हो ये गया, मैं उसके बाद की बात कर रही हूँ कि बड़ा हुकूमत ने क्रेडिट लिया कि सब कुछ ठीक से हो गया, बड़ा उन्होंने सियासी मैच्योरिटी। मैं आपको यही तो कह रहा हूँ, एक कानून हुआ, एक कानून पास हुआ, तमाम पॉलिटिकल पार्टीज ने वो कानून पास किया, लेकिन हम ऑपोजिशन में हैं और इश्यू बेस हम सियासत करते रहेंगे। ये पीपल्स पार्टी को जो है ना, ये नहीं, एक बड़ी रिवायत थी। नहीं, मेरी पूरी बात सुन लें कि पीपल्स पार्टी बड़ा है ना, ये है कि हमें सिंध का दर्द है, हमें सिंध का दर्द है। तो मैं आज आपको बताता हूँ कि पाकिस्तान तहरीक इंसाफ, जीडीए या एमक्यूएम, ये जितनी सियासी पार्टी है उनका भी इतना स्टेक होल्डर है और वो उनको सिंध का और पाकिस्तान का दर्द है। और ये जो पीपल्स पार्टी तो जब प्रॉब्लम में आती है ये है ना सुबह सिंध का कार्ड खेलने लग जाती है, इनको और को कुछ मिलता नहीं है। हम इनको एक्सपोज करते रहेंगे, हम इनकी परफॉर्मेंस को एक्सपोज करते रहेंगे और लोगों को बताएंगे कि इन्होंने 12 साल में अवाम का पैसा किस तरह इन्होंने लूटा और करप्शन की दास्तानें इन्होंने कायम की हैं। वो ऊपर भी है, मिल बांट के खाने का रिवाज ऊपर से नीचे तक नजर आ रहा है। आप मुझे बताएं, 16 महीने में पाकिस्तान तहरीक इंसाफ की हुकूमत का एक करप्शन स्कैंडल आप बता दें, या तो मैं आपको सुबह से शाम तक करप्शन की स्कैंडल की मैं आपको कहानियां लिखवा दूंगा, इनकी दास्तानें लिखवा दूंगा, ज़कात की जो क्या बात है, क्या बात है बिलाल साहब की कि इनका एक फेडरल मिनिस्टर जिसको सैक कर देना चाहिए था, जो पहले कहता था मैं सिंध का पानी बंद कर दूंगा, उसका बयान होना जरूरी है। वो नादान दोस्त उनके पास भरे हुए हैं। सिंध का पानी अल्लाह ना करे कोई, उसने कहा था, मैंने नहीं कहा था। हमारे में सबसे पहले ये है कि पहले इसरा में नुमाइंदगी की दे, जबकि इनकी हुकूमत वफाकी थी तब भी हो सकती थी, नहीं हुई। तॾहिं बि असां चयोसीं चश्मा झेलम लिंक कैनाल जो ॿियो इशू आहे असांजो, असां सभु कुझु कयो। गारंटी आहे त हाणे भई ॾिसो, मुंहिंजी ॻाल्हि उहो ई साॻिया पिया न जी, ईअं न आहे न जो तव्हां चओ त हिन ऐं हुन हुकूमत खे भेंट कयो, कंपैरिज़न बि कंहिं सवाल सां थींदो आहे। 16 महीना ऐं 12 साल मज़ाक न आहे, पर ॾाढो मायूस आहिनि, जिते मौजूद आहियूं उन्हनि खां मायूस आहिनि, इन करे पर मथे पुरू इन करे हिननि सां उमेद अञा बि रखी वेठा आहियूं त लाज़मी आहे हिननि मां त असांखे उमेद न आहे जो असांखे ऑपोज़िशन खे सिंध वासी सम्झनि या असांजे वोटर्स खे सम्झनि त हा बि हे बि सिंध जे रहाकू आहिनि, इन करे हुननि ॾे था ॾिसूं। त हिन वक़्त ताईं, हिन वक़्त ताईं जेको रोल कयो उन सां सेटिस्फाई न आहियो, सिंध प्राइम मिनिस्टर अचे थो, चयो वियो आहे त बाबा फेब्रुअरी में अचे थो, इंशाअल्लाह ताला इहे मसइलनि खे ॾिसंदासीं, छो जो हालात असां से हिननि जा बि ख़राबु आहिनि, फाइनेंशियली जेके हालात हिन वक़्त ताईं सेटिस्फाई न आहे जीडीए, हिन महिल ताईं असांजे रिज़र्वेशनूं तॾहिं त असांजी बाक़ाइदा कल्ह खां वठी स्टेटमेंट हुया, वरी ॾिठो गवर्नर आयो, वरी इहे ॻाल्हियूं थियूं त ठीकु आहे, महीने जो टाइम आहे, प्राइम मिनिस्टर बि अचे थो, जेके ॻाल्हियूं आहिनि उन्हनि ते इंशाअल्लाह ताला इम्प्लीमेंट थींदो। फाइनल कमेंट, ये तनकीदें भी होंगी, ये सवालात भी होंगे, पाकिस्तान पीपल्स पार्टी यहाँ पर हुकूमत में जवाब देना होगा, क्या सोच क्या रही है, किस तरीके से आगे लेकर चलेगी मामला? देखें, हम अपने मंशूर के मुताबिक और जो हमने वादे किए हैं, चाहे उससे आपका वोटर ना खुश हो। नहीं, वोटर हमारा क्यों ना खुश होगा, वोटर हमारा हमसे खुश है जब भी हमें मैंडेट दे रहा है। बाकी पार्टी श्रिंक हो रही है, जीडीए की भी नंबर ऑफ सीट कम हुई, एमक्यूएम की भी नंबर ऑफ सीट्स कम ही हुई है, श्रिंक हो रहे हैं। सिंध में पीपल्स पार्टी का नंबर ऑफ सीट्स बढ़ा है, तो ये भी उसी की एक कड़ी है। किसकी आज वाला मामला नहीं, बल्दियाती इलेक्शन, बल्दियाती इलेक्शन कहाँ कब ऐलान हो रहा है, कब ऐलान हो रहा है, ऐलान हो गया क्या बल्दियाती इलेक्शन का हो गया? उन जे लाइ सॼी प्रॉब्लम आहे, उन जे लाइ पुलिस खे इस्तेमालु करिणो आहे, लाज़मी हमेशा इन तरह ऐं हे चले लास्ट में मेरा प्रोग्राम थिए न, मैंडेट जंहिंजो मिलियो अथव उन्हनि खे ॾिनो छा अथव? वो बेनज़ीर जो नालो खणी बिलावल जो नालो खणी, लेकिन अब हुकूमत में आप हैं, अब हुकूमत में वो है, तो उनको सोचना है जिन्होंने मैंडेट दिया है उनका क्या करना है। शहीदनि जी वसी में ठप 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 लॻी पई, हर इन पॉइंट ते प्रोग्राम एंड तक अवाम जे लाइ अवाम खे रिलीफ खे ॾियो, अवाम खे रिलीफ ॾियो। हिते मुंहिंजो प्रोग्राम जो वक़्तु ख़तमु थी वियो आहे, इन पॉइंट ते त जंहिं मैंडेट ॾिनो आहे, एजुकेशन मिनिस्टर ॾेई छॾियो, कोई प्लानिंग ऐं डेवलपमेंट ॾियो, को फाइनेंस मिनिस्टर ॾियो, को अवाम जे मसइलनि खे हल कयो, बाक़ी रुॻो वेही प्रोडक्शन आर्डर करे असेंबली हलाईंदो त बाबा इहे 50-50 लख अवाम खे वञनि, ख़ुदा असां अवाम जेका आहे अवाम जी जेन्युइन इशूज़ में ॾियो, बाक़ी सभु अवाम सम्झी वई आहे त 6 महीना प्रोडक्शन आर्डर जे लाइ। नुसरत साहिबा, सादिया जावेद साहिबा, बिलाल गफ़ार साहब, प्रोग्राम जो नाज़रीन मुंहिंजो वक़्तु ख़तमु थो थिए, अवां गुफ़्तगू सभिनि खे ॿुधी आहे, इन ई पॉइंट ते प्रोग्राम खे एंड था कयूं त जंहिं अवाम। عوام مينڊيٽ ڏنو آهي پوء چاهي اها صوبائي حڪومت آهي يا وفاقي حڪومت آهي انهن مينڊيٽ ڏيڻ وارن کي ڇا مليو آهي ان تي پوائنٽ ختم ڪندي ضرور سوچجو ۽ سوچجو ته ڇا جواب آهي ان جو عوام تي اسان اهو سوال ڇڏيون ٿا پروگرام کي هتي مان ختم ڪيون ٿا ڪا موڪلاڻي ڪونهي فيڊ بيڪ جي حوالي سان اسان کي ضرور آگاهه ڪجو الله حافظ. ڪابينا آء جي ڪليم امام کي عهدي تان هٽائڻ جي منظوري ڏئي ڇڏي. وڏي وزير جي صدارت هيٺ سنڌ ڪابينا جي هنگامي اجلاس ۾ نئين آء جي لاء مشتاق مهر، ثناء الله عباسي، ڪامران فضل ۽ غلام قادر ٿيٻو جي نالن تي غور ويچار، ٽي نالا فائنل ڪري وفاق ڏانهن اماڻڻ جو فيصلو، وفاقي سرڪار کي ڪنهن به هڪ جي منظوري لاء درخواست ڪئي ويندي، ڪابينا جي اجلاس کانپوء صوبائي وزير سعيد غني آء جي خلاف ميڊيا آڏو چارج شيٽ پيش ڪري ڇڏي. آئي جي سنڌ ني انتهائي غير ذميدارانه بيانات the ٿي. پوليس ڪا محڪمه براه راست مختلف امبيسيز ڪو خطوط لکتا رها. ڪجھ انٽيليجنس ايجنسيز ني بي چيف سيڪريٽري صاحب ڪو يي لکا پوليس ڪي آفيسرز ڪو اس ڪام سي روڪا جائي. ايڪ واقعه هوا ٿا ارشاد رانجهاني ڪا. چيف منسٽر صاحب ڪا يي ڪهنا ٿا ڪي جي عوامي جذبات ڪو ڪنٽرول مين ڪرني ڪي ليي جن لوگون ڪي اوپر الزام هي ڪي جنهون ني اس ڪو مارا هي ان ڪو فوري طور پر گرفتار ڪيا جائي. آئي جي سنڌ ني اس شخص ڪي گرفتاري سي روڪا پوليس ڪو. دعا منگي ڪي فيملي پوليس ڪي ساٿ بات ڪرني ڪو تيار نهين ٿي اس ليي ڪي ان ڪا بسما ڪي ڪيس ڪي بعد اعتماد نهين ٿا. يي عدم اعتماد ڪي حد ٿي. شڪارپور ۾ ايڪ غلط پوليس آپريشن بغير ڪسي منصوبه بندي ڪي شروع ڪيا گيا جس مين ڪئي پوليس آفيسر جس مين ايڪ ڊي ايس پي سميت ڪجھ پوليس آفيسر بيچاري شهيد هئي. ڪابينا ڪي فيصلي ڪي مطابق موجوده آئي جي سنڌ ڪو تبديل ڪيا جائي اور ان ڪي خلاف ڊسپلنري ڪارروائي جو هي وو شروع ڪي جائي. وزيراعظم عمران خان آء جي سنڌ جي تبديلي واري معاملي تي گورنر عمران اسماعيل کي اڄ پي ايم هائوس طلب ڪري ورتو. ذريعن موجب وزيراعظم گورنر عمران اسماعيل سان ٽيليفونڪ رابطو ڪري کيس طلب ڪيو. گورنر کي آء جي سنڌ ۽ سنڌ حڪومت سان رابطن جي به هدايت. ذريعن موجب governor Imran Ismail M Q M ۽ G D A قيادت سان ٿيل ملاقاتن بابت به وزيراعظم کي آگاهي ڏني. قانون ڪهتا هي ڪي چارج شيٽ لگائيي تو آئي جي پوليس ڪو آگي اپنا دفاع ڪرني ڪا اختيار هونا چاهيي. يي ڪيونڪه اب بلدياتي انتخابات قريب آ رهي هين يي ري پري رگنگ ڪي ترڪيبين شروع هو گئي. يي سنڌ پوليس ڪو گهر ڪي لونڊي بنانا چاهتي هين. يي سنڌ پوليس ڪو آنٽي ڪرپشن بنانا چاهتي هين. يي سنڌ پوليس ڪي افسران ڪو اپنا ڪمدار بنانا چاهتي هين. يي چاهتي هين ڪي انڪي لاڊلي بيٽي اور رائو انوار جيسي لاڊلي بيٽي سنڌ ڪي ضلعو مين ايس ايس پي لگي. يي ٿاني بيچنا چاهتي هين. يي ايس ايچ اوز ڪي خريد و فروخت ڪرنا چاهتي هين. وزيراعليٰ صاحب ان ڪيبنيٽ ڪو وجوهات ڪي اوپر تو سب سي پهلي ڦڦو ڪو نڪالنا چاهيي ٿا جس ني 1000 لوگون ڪو ايڊز لگا the هزارون بچون ڪو ٿر مين مروا ديا ڪيون نهين نڪالا آئي جي ڪو اس ليي نڪالنا چاهتي هين ان ڪي مرضي ڪا ان ڪا ڪمدار آئي جي لگ جائي اي ڊي خواجه ڪي طرح غلامي نا ڪري اس ڪو بي هٽا دو ڪليم امام ان ڪي غلط ڪام نا ماني اس ڪو هٽا دو آپ ڪا غلط ڪام هم نهين هوني دينگي. تحريڪ انصاف سنڌ جي اڳواڻن آء جي سنڌ جي تبديلي کي مڪاني چونڊن تي اثر انداز ٿيڻ جي سازش قرار ڏئي ڇڏيو، آء جي کي هٽائڻ خلاف عدالت وڃڻ جو اعلان. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي اپوزيشن ليڊر فردوس شميم نقوي چيو آهي ته آء جي ڪليم امام کي حڪومتي چارج شيٽ جو جواب ڏيڻ جو موقعو ملڻ گهرجي. حليم عادل شيخ چيو ته حڪومت پوليس کي ڪمدار بڻائڻ گهري ٿي، ڪارڪردگي جي ڳالهه آهي ته پوء ٻارن کي ايڊز لڳائيندڙ وزير کي ڪابينا مان ڇو نه ٿو ڪڍيو وڃي؟ سرڪار لاء اتحادن کي سنڀالڻ ڏکيو ٿي ويو، متحده جي ڊي اي ۽ بي اين پي کانپوء قاف ليگ به ناراض، چوڌري ڀائرن خدشا ختم ڪرڻ لاء وفاقي سرڪار کي هفتي جي مهلت ڏئي ڇڏي، وزيراعظم جي هدايت تي وفاقي وزير پرويز خٽڪ، جهانگير ترين ۽ عثمان بوزدار جي لاهور ۾ چوڌري ڀائرن سان ملاقات. قاف ليگ پاران معاهدي تي عملدرآمد ۽ طاهر بشير چيما کي بااختيار بڻائڻ جو مطالبو. قاف. مسلم ليگ جو وفاقي وزير طاهر بشير اختلافن سبب وفاقي ڪابينا جي اجلاس ۾ شريڪ نه ٿيو. آزاد ڪشمير، بلوچستان ۽ گلگت بلتستان ۾ برفباري دوران ڇپون ۽ گهرن جون ڇتيون ڪرڻ وارن واقعن ۾ فوت ٿيلن جو انگ 100 کان وڌي ويو. اين ڊي ايم اي موجب آزاد ڪشمير ۾ برفاني ڇپون ڪرڻ جي نتيجي ۾ 76 ڄڻا اجل جو شڪار ٿيا. بلوچستان ۾ برفباري سبب مختلف حادثن ۾ 21 ڄڻا، گلگت بلتستان ۾ 7 ۽ ڪي پي ۾ 2 ڄڻا فوت. نيلم ماٿري مان وڌيڪ 5 لاش هٿ اچڻ کانپوء فوتين جو انگ وڌي 76 ٿي ويو، 53 ڄڻا زخمي ٿيا. بلوچستان جي قلعه عبدالله ۽ زيارت ۾ روڊ رستا بدستور بند پيل. وزيراعظم عمران خان آزاد ڪشمير جي گادي واري شهر مظفر آباد پهچي سي ايم ايڇ ۾ داخل زخمين جي عيادت ڪئي. آزاد ڪشمير ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ برفباريء کانپوء پاڪ فوج جو ريسڪيو آپريشن جاري. I S P R موجب نيلم ماٿري، گلگت بلتستان ۽ بلوچستان جي مختلف ضلعن ۾ برفباري سبب متاثرن جي مدد ڪئي پئي وڃي. متاثرن کي ٽينٽ، کاڌ خوراڪ ۽ دوائن سميت ٻيون شيون مهيا ڪيون ويون. ايف ڊبليو او برفباري سبب ڪيترن ئي بند پيل روڊن کي به کولي ڇڏيو آهي. ايف سي، ليويز، پوليس ۽ ٻين ادارن جون امدادي ڪارروايون به جاري. وفاقي وزير مراد سعيد چيو آهي ته سنڌ حڪومت ناڪام ٿي چڪي آهي، لاڙڪاڻي جي ماڻهن کي ڪتن حوالي ڪيو ويو آهي. اسلام آباد ۾ تقريب کي خطاب ڪندي مراد سعيد چيو ته معاشي استحڪام پي ٽي آء سرڪار جي پهرين ترجيح آهي، اسان ڪلين اينڊ گرين پاڪستان لاء قدم کڻي رهيا آهيون. मैं तो हर प्रोग्राम में ना सर अब ये रखा करूंगा, ये जो है ना सर ये आज की जमहूरी है नून लीग, ये लेट के चूम के बूट को इज्जत दो भाई। आप फिर इस चीज से पहले दिन से करते जैसे हम कर रहे हैं। आज मरियम नवाज चीख चीख के पब्लिक को बोले और नवाज शरीफ इसको पकड़ के कि जब हमारी चोरी और हमारी पकड़ की बात आएगी तो हम लेट के चूम के बूट को इज्जत देंगे। وزيراعظم عمران خان پاران ٽي وي شو دوران بوٽ کڻي اچڻ تي فيصل واوڊا تي ڪاوڙ جو اظهار. فيصل واوڊا اعتراف ڪندي چيو آهي ته وزيراعظم فون ڪري چيو ته توهان جي بوٽ واري عمل تي ناخوش آهيان. مون وزيراعظم کي خاطري ڪرائي ته آئنده ائين نه ٿيندو، منهنجو مقصد اپوزيشن کي واکو ڪرڻ هو. وفاقي ڪابينا نون ليگ اڳواڻ راڻا ثناء الله جو نالو اي سي ايل ۾ شامل ڪري ڇڏيو. ڪابينا اي سي ايل ۾ نالو وجهڻ بابت سفارش سرڪيوليشن سمري جي ذريعي منظور ڪئي. ڪابينا گذريل ڏينهن نون ليگ اڳواڻ مريم نواز ۽ ميان جاويد لطيف جا نالا به اي سي ايل ۾ شامل ڪري ڇڏيا هئا. سلطان ڪوٽ ۾ صوبائي وزير امتياز شيخ جي بنگلي تي نوڪري لاء ويل نوجوان کي دل جو دورو، نوجوان مٺل ڪيئر اسپتال منتقلي دوران دم ڌڻي حوالي ڪري ڇڏيو. فوتي نوجوان جي وارثن جو چوڻ آهي ته مٺل ڪيئر امتياز شيخ وٽ سرڪاري نوڪري جي آسري ۾ بنگلي تي ويل هو. صوبائي وزير امتياز شيخ جي ترجمان جو چوڻ آهي ته مٺل ڪيئر سياسي ڪارڪن طور نوڪري لاء نه پر ووٽر لسٽ وٺڻ لاء بنگلي تي آيو هو. سنڌ ۾ سي اين جي جي بندش خلاف احتجاج ڪندڙ سي اين جي ڊيلرز ۽ ٽرانسپورٽ اتحاد جون سوئي صدرن سان ڳالهيون ڪامياب، ڪراچي ۾ سوئي صدرن گئس ڪمپني جي آفيس آڏو لڳايل ڌرڻو ختم ڪيو ويو، سي اين جي ايسوسيئيشن جي صدر جو چوڻ آهي ته مسئلا حل ڪرائڻ جي خاطري ڪرائي وئي آهي.